بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا انشاءاللہ تعالی مرچی ما دوچیں چلکو یعنی کہ ٹٹ۔ بندیکا ہچبر گوک مہ بندے، اے طریقہ شولی بکنتی ہو۔ اے طریقہ کم ملو بزیرے کپا چی چو بکشی، چہ بعد دگہ کم ملو اے کپا چی بزیر اور چو بکشی۔ پدا اے طریقہ کم ملو چہ بعد پدا یعنی کہ ادا چہ کمو کمو گد زیران بکن۔ صحیح ہے نا؟ پدا اے کپا چہ کم ملو گد زیران کن۔ یعنی کہ انچو انچو گد مزیر باز باز۔ کمو کمو انچو انچو زیران کن۔ چہ دوچان کن۔ اشیا ما گوشیں ٹٹ اور اشیا چلکو ہوں گوشنتے۔ اشی دوچگ سک باز سمپل اور آسان طریقہ دوچان بی۔ اے ہمے طریقہ دوچان بی روان بی۔ من امیت کناں کہ ٹٹ ءِ دوچگ شما شریں طریقہ ءَ زانئے کہ ٹٹ چے طریقہ ءَ دوچگ بیتیں۔ باز سمپل اور آسان ایں ٹٹ ءِ دوچگ۔ آستیگ ءِ توکا چار ٹٹ مان بی۔ دو زردیں ٹٹ بنتے اور دو ناسی ٹٹ بنتے۔ ٹٹ ءِ بندیکا ہچبر گوک مہ بندے ہو۔ اے طریقہ دوچان کنے۔ ٹٹ ءِ بندیک ہر ٹیم کہ ختم بی، ادا چی چو شولی۔ صحیح ہے نا؟ ادا تک کہ ٹٹ شولے، پدا نوکی بندیکے مان کنگ ءِ واسطہ پدا انچو شولی گوکی مہ بندو۔ پدا ہمے طریقہ اسٹارٹ کنی دوچگا۔ اے طریقہ۔ اے ٹٹ درو ہمے طریقہ ءَ دوچان بی روان بی، انچو کہ اے ٹٹ دوچان بیتا ہو۔ اگاں ویڈیو دوست بی دعایانی توکا یاد بکنے، وتی باز باز خیال ءَ بدارے، لوگ ءِ مردمانی خیال ءَ بدارے، اللہ ءِ میارے۔